اڀي مزا آئيگا نا ڀڙو. واھ جو ڪم ٿي ويو آ يار اڄ ڏاڏو به ڪونهي فري ٿي انب کاوان ٿو هڪڙو ئي ڄڻو هڪڙو ڄڻو انب وري سنڌڙي هاء هاء ڇا ته خوشبو آ پريان کان معنيٰ هڪڙو لڳي پئي ٿي يار ڪلوميٽر تي خوشبو اچي پئي ٿورو انب ڳري ويو آ نه ڇا جي ڪري ڳري ويو آ انب. شڪر ٿيو اڄ ڏاڏو به ڪونهي، مزي سان انب کائيندس هڪڙو ڄڻو. واهه جو ڪم ٿي ويو. هاء هاء. هي وري ڪهڙي نڀاڳي جي ڪال آئي آ. هلو. ها ڀائي ڪٿي؟ ها ته آئون گهر آهيان. يار هينگرو موڙ تي اچ ڪم آ تو ۾. يار هينگرو موڙ تي آهيان هاڻي جو فون ڪيو آ هينگرو موڙ تي 2 منٽ پوء ڪرين ها نه. ها ته ڪم ضروري آ بس 5 منٽ اچ پوء هليو وڃ. اڇا معني اچي پوء هليو وڃان. ها. بهرحال آئون اچان ٿو. ٺيڪ آ. هن ٽائيم ڪم پيو هوس بهرحال هي انب رکون ٿا ڏاڏو اڄ هون به ڪون ايندو. انب رکون ٿا لڪائي واهه جو ڪم ٿي ويو. دوست جو ڪم آ خبر ناهي ڪهڙو ڪم مان ڪليئر ٿي پوء وري هيڏانهن اينداسين. انب ته سنڌڙي آهن پر هاڻي دوست به الائي ڇا ٿو چئي. يار ڪامران ڪونه ڪلاڪ ٿي ويو فون ڪئي الائي ڪهڙو ڪم تان رهجي ويو آ. ابا ڪامران ٿڪجي پيا آهيون چڙهجي ڪونه ٿو چاڙهين ٿا. او ابا ڪامران يار ٿڪي پيا آهيون نه ڪو ٿو چڙهجي چاڙهين ٿا نه ڪو هاڻ ڇا ڪريون. اڀي مزا آئيگا نا ڀڙو. ڪامران ڪيڏانهن ويو؟ انب سنڌڙي جي خوشبو پئي اچي. يار اهي ڪٿي هتي رکيل به نه الائي ڪٿي. يار اهي انب جي خوشبو رکيو الائي ڪٿي آهن. ڏسون ڀلا هيڏانهن ڪونه. يار آهن هت ته ڪونهن. الائي ڪٿي رکيا سمي رکيا آهن ڪٿي منهنجي سورا. وٺي ته پڪ مون لاء ڪامران آهي پر هاڻ ڇڏي ئي الائي ڪٿي. اڙي هي ڇا واهه جو ڪم ٿي ويو واهه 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 هاڻ ميزان کي کائون ٿا ويهو هتي. ابي مزا آئيگا نا ڀڙو. اڙي هي رکي مولا ڪامران هئي پڪ سان جو رکي به هئي بسم الله الرحمن الرحيم. واهه جو ڪم ٿي ويو. بابا کیا بات ہے۔ کیسے کیسے لوگ رہتے ہیں یار یہاں پر۔ بھلا ہے بہترین ہے۔ ها جمالي ڏي خبر ڪال ڇو ڪئي؟ توهان جي اڪائونٽ ۾ پئسا آهن؟ اڪائونٽ ۾ ته پئسا ڪونهي ان ڪم لاء ڪال ڪئي. ٻيهر هو پيڪيج ختم ٿي ويو نه مان وارو. پيڪيج ختم ٿي ويو تون ڪال تي پڇي وٺي ها اتان گهر کان هتي اينگرو موڙ تائين هلايو ئي آهي. ماڻهو روبرو ملندو ته صحيح آهي نه فون تي ڪم ڪيئن هلندو. بابا تون چريو آهين يا دماغ خراب آهي يار هيڏڙي ڪم لاء هيڏي ڪال ته اتي پڇي ها نه. اتي ڪيئن پڇبو آهي ماڻهو ويهر ايندو روبرو ڳالهائيندو ته خبر پوندي نه. دوست به تو جهڙا هجن. وڏي ڳالهه ماڻهن جو پيٽ ڀريو آهي فون ڪري گهراء ته به 5 منٽ لاء به الائي ڪهڙو ڪو مسئلو آهي. ٿڪجي پيا آهيون يار هاڻ هاڻ سمهي انب کائون به ڇا ڪريون سمهي کائون. سمهي يار مزو ڪونه ٿو ڏي. ابا اهو ڏڏي ماڻهوء جو ڪونهي حال. هينگ ٿي ويئي ڪپڙي ٻپڙي جي. هاڻ يار ڀرتي ٿي وئي. انب به الائي ڪنهن جا هئا. اڙي ڪرم ڪامران ايندو ڪندو جهيڙو ڀلا ڀڄ ڪٿي. ڀل ڪائي به راستا پيل ڪٿي وائي ڪٿي. ڪامران اچي ويو ته ڦٽ ماري ٿيندو هاڻي ڀڄون ڪري لڪون. اچي ويو هتي. انب به کائي آيس. ڪامران ڏٺو ته ماريندو. هاڻ پڄي وياسين. سڪون سان انب کائينداسين باقاعدي. ها بابا. هوندو به نه. باقاعدي معنيٰ سڪون مزي مزي سان انب کائينداسين. واهه جو ڪم ٿي ويو. نه ڏاڏو نه ٻيو نه ٽيو. انب به سنڌڙي آ يار صفا. واهه جو ڪم ٿي ويو. بسم الله الرحمٰن. هي کلون هي ڪهڙو ظلم آهي. هنن سيڙهين مان يار ڪتو ٻلو ڪيئن چڙهي ويو مٿي؟ هي ڪير کائي ويو آ؟ ڏاڏو ته يار ٻاراڙي ويل هو، پوء ڪهڙو ٻلو کائي ويو آ پويان؟ هي منهنجا انب کائي ويو آ سڄو. يار ڇا ڪيون سنڌڙي انب هيڏا ٿڌا ٿڌا مٺا مٺا رکي هوس يار خبر ڪونهي يار ڪير کائي ويو. همراهه جو بلو ته ڪرڻو پوندو بس هاڻ باقاعدي. هان هي ڏاڏي وارو لٺ پيو آ خير ته آهي. هي ڏاڏو ڪٿان اچي ويو آ؟ هي ڏاڏو منهنجي انبن کي ٻرو ڏئي ويو. ڪاڏي ويو؟ ڏاڏي کي اڄ ڪونه ڇڏيندس. ڪاڏي ويو ڏاڏو؟ ڪاڏي ويو؟ ڪيڏانهن ويو ڏاڏو؟ اي ڀائو ڪامران خوش آهين خير ڪهڙا حال ڪهڙا احوال تاج اچي نڪتي. دادا ڇا ڪيئي منهنجا انب کائي تون ڪٿان آيو آهين ڪهڙي دنيا ۾ هئين. تيري معافي معافي ميري معافي معافي هي انب تو جا هئا ڇا؟ نه باقي ٻيو ڪو رکي هو. مون کي خبر ڪونهي جي تو جا انب آهن يا جي خبر آهي جي ڪامران جا انب هن ته ڪو کل به ڪونهي ڇڏيان ڪوئي به کائي ڇڏيان. دادا هي تون هئين اگر تنهنجي جڳهه تي ٻيو ڪو هجي ها نه هتي بندوق هڻان. سنڌڙي انب 150 رپيا ڪلو آ.